من یاد ہے یک واجہ یہ گنا انچو گپ بیگے، آ گوشی تو واجہ نزانے ما ای قبر والیانی کرا کہ رئیں، ای مارا گنداں، ای مارا قبر توکا چی گنداں، ای زاناں کہ کئے اتکا۔ ای کہ درگاہ والے ای ہم گنداں، او اگا عام قبرستانا ما رئیں، آ ہم گنداں کہ منی پتے اتکا، منی زیارتا، منی براتے اتکا، منی مردمے اتکا، منی دوستے اتکا، منی زیارتا، ای گنداں قبر والا۔ گوشی ملا تو نزانے۔ اگو یار، اے وا سکے خطرناکیں گپے گڑا۔ اے حسابا مردم و بایدے قبرستانا مرو۔ ملا اے چونیں گپے؟ پرچا قبرستانا مرو؟ مگو آ مردم کہ قبر چیرا ایں، 2 میٹر، 3 میٹر قبر چیرا ایں، اور آئیے برزا ہاک، ریک، او شما کہ بستگاں، او ڈوک کتگاں، او سیمنٹ کتگاں، او برز کتگاں، ای درستیں پردہانی باوجود، ای چیزانی باوجود آ گندگا ایں کہ کئے اتکا، گڑا اشی چے بھروسہ کہ مئے ای تنکیں پچانی توکا چے آ مئے جسما ہم گندگا ایں۔ ما وا برانگے آئی دیما نا۔ گڑا ای وا شترے کہ ما میائیں ادا۔ شی یار ملا تو چونے بے عقلے گپ کنگا ئے۔ اکو واجہ تو ہمے گپ جتاں کہ آ قبر توکا چے درستیں چیزاں گوازینگا ایں، قبر چو مرحلہ ایں، اے ریکاں گوازینگا ایں، گندگا ایں ترا منا، گڑا اے پچ آئی واسطہ چی چیزے؟ اے پچ آئی واسطہ چی چیزے؟ گڑا ما بایدے ما مئے وتی جنیں آدم ہم میلنگو کہ اے قبر والا گندنت۔ یعنی عجیبیں منطقے، عجیبیں لوجکے، عجیبیں گپے۔ ہمے گپا کہ تو کنے صحیح اے، پدا ہمے گپا من کناں گڑا من بیوقوفی آں۔ من و تئی گپے سرا گپ جتا، خالی تئی گپ کمو من گیشتر کو چدو۔ تو گو خالی کندگے پجا کارگایاں ہاکے توکا چی۔ بلے من ترا دگہ گپے دات گو۔